عافية ابو فرقد. هو هكا. Shake your body, girl, move your body, girl. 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 وين فرقد؟ حاجة تحب تقلي؟ مرحبا بكم الناس الكل. معلم مروح بطلت ماكش تتفرج؟ ها؟ ما عجبتكش المسرحية؟ مش خايب انا شبيك؟ محظوظ ماشي تواليت. ايش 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 من لو عندنا تواليت من ايش دور من غاد. مرحبا بك. محصور مشيت فلك مسكين. مرحبا بك. بديناها بالتواليت هذا خويا الغالي. صحوالك قبل بكيلومتر ما يديتني. صحوالك تبارك الله على الصف. الملعب الاولمبي بسوس هذا. تبارك الله عليك. صح شنو؟ كلي كثرت واه ها؟ لبلابي كثرت. مرحبا بك. وين المدام معاك؟ كليت. مرحبا بك. مشيت للشناب وكاسكروتيات الظاهر 6 كاسكروتيات معلم. برا اغزل ريت التواليت من هنا من غير ما تبقى تلوج، خاطر اذا باش تخرج تمشي للتواليت ترجع تلقى مسرحية وفات، فهمت؟ هاكا عندنا تواليت من غادي. حبيت نستدعاك على حاجة اخرى ما ميسالش، نستدعاك على تواليت. مرحبا بصاحبي. هاكا من غادي. مرحبا بك. هذا حد جابو partage. شي فرقحها التواليت هذيك. وانا فرحان نحب نقول انا كي نبدا في سوسة تقول في دارنا قسما بالله، ولا توانسة الكل مش كمان. مش لغة، راهو مش لغة نقول فيها زعما هكا نفض فيها. لا بالحق انتم تعرفوا رواحكم، فماش عبد ما يحب السوسه، بلادكم مزيانه، عبادكم محلاهم. والدليل اللي انا سايب ولايات الجمهورية الكل ومرتي من سوسة. خاطرنا اليوم في سوسة وعرض spécial على الاخر الكل. فما فازة كنا باش نعملوها في عرض من العروض قبل، ونستنى فيها الفازة هذه، نستنى فيها على الاخر، خاطر انا كبشت في جماعة قلت لهم كان باش نعملوها راهي تجي مع جمهور سوسة. قلت لهم نعملوها في سوسه، قسما بالله. قلت لهم تجي مع جمهور سوسه، هما اللي يقدوها وتجي عالمية الفاس. باهي. هاكم باش تتبعوني واحدة واحده، خلينا نشوفوها، باش نقول لكم شنو هي الفاز. خاطر البرة يعملوا في فازات هذه الكل حاجة. هكا ويهبطوهم هكا على الفيسبوك، تبدا فازات مجنونه، فيهم جو الكل، واحنا نجموا، nous sommes capables احنا. باهي، nous sommes capables. شنو هي؟ ننقش الامور، نجموا نعملوا الفاز، اما بشرط لازم يضوى ال public الكل، مش فازلين. نجم تضوي لي على ال public، تضوي على ال public، ولا فاز مزيانه حلوة على الاخر. هاي محليك، منورين، ولا محليك. خلينا نشوفوا العباد. كنت ليه تقول في داموس؟ خلينا نشوفوا العباد. اما خزرولي، تبعوني، وين بتاع التواليت؟ قد تبعوني فيها الفازة شنو باش تكون. راهي كانت تتعمل بالصحيح، اما اسمع، راهي نجم واحد ولا زوز يفسدها كان ما يعملهاش بالصحيح. شنو هي الفازة؟ عمرها ما صارت في تونس، كان باش تتعمل تعمل ال buzz على الاخر ومن festival سوسة وتدور تنجح على الاخر. شنو هي الفازة؟ الفازة انه الجمهور الكل، كل واحد من الجمهور، حتى انتم staff، الناس الكل، العباد اللي تعاوننا، حتى انت بتاع الحمايه، الناس الكل juste مش يعملوا، مش راقدين، مش يرقدوا، juste image كاملة نراو الناس الكل، عرفت، عاملين هكا الناس الكل كاينهم راقدين. الفازة شنو هي؟ كاينهم راقدين، تخيلها انت الكل. ومن بعد باش نحط انا غنايه ندخل على اساس نقول والله جيت لسوسه اليوم، فهمتش، لقيت الجمهور راقدين، يقول لي فما حكاية ولا شنو الكل. من بعد شنو نعمل انا؟ باش نقولوا لي هو يحط لي الموزيكا، باش يحط غنية شانعه هو بومزيو ودكا والكل، ترى العباد تقوم وتعمل جو. باهي الفازة ولا تعملوها؟ ندلل عليكم، ماني خوكم، ماني ندلل عليكم. خلينا نعملوها بالصحيح الفازه. وين المصور؟ هنا كل صور العباد وحاجه تبيش تعمل هيك، عاد تقول الفازية، الصغار، الكبار، الناس الكل، واللي ولده صغير رقدي. هذا حد. كيما في جاي ما نمشي جاي كي نعطيكم l'OK برسمكم انتم، حتى اللي واقفين خذوا بخاطر، ما يصيرش هكاك، فرخ صغير ونظام روحك، برسمك. خلينا نشوفوها. تم فما مراة مازالت تمشي، تبقى تمشي راكده. انتم سمعتوني ايش قلت ولا توا جيتوا انتم؟ نعاود لكم الاول. فما انسان دخل تواليت ما نعرفوش عليه. توا الفازة باش نقولوا العباد تعمل رواحها راقده هكا، باش نحط موزيكا تعملوا معاها جو. الموزيكا شنيا؟ حتى اللي ما يحبش يشطح، باش ما نحشمكمش برشا، ما يسالش حتى يعمل هكا، واللي يحب يشطح يا خويا، عنده حاجة في قلبه يحب يسيبها، عباد مخنوقه وفي تحب تعمل جو، كان حتى موزيكا اللي يحب يشطح يقوم وان شاء الله. باهي، خلينا نبداو. هاي الناس كل هكا روسها كانهم راقدين. ربي يفضلكم، محلاكم. صحيح، بربي لا تحركوا من غاد. صحيح صحيح، سامحوني. بابا الحاج يعطيك الصحة، والله راجل كبير وعمل، ربي يخليك، ربي يفضلك. الجمهور كله. باهي، الناس الكل برسمهم برسمهم الناس الكل. بربي لا تطل، ما عندك وش تطل عليا، بربي لا تطل، مش باش يفوتك شيء، ما نعملش شيء، واقف نتكلم. بربي ياك الناس الكل. خلينا نحكي توا، نعملوا غزل. السلام عليكم الناس الكل. أول مرة تصير لي في حياتي، جيت نعرض اليوم في سوسة، في المهرجان الدولي في سوسة، مراني كان الناس الكل راك تشوف مطبسه روسها، ما فهمتش راقدين ولا تعبين. صور العباد، الجمهور الكل راهو، مش كان حتى الفوق من غادي، الناس الكل راك تشوف الناس الكل راقده، فهمت، فما واحد يشخر يحلم ولا صبر عليه، الناس كلهم راقدين. مش عارف باش نعمل، نأجل العرض ولا بالمطر يظل يصب الحجر في وسط المطر دمغت العباد، مانيش عارف. اما انا نعرف الجو نتاعهم ونعرف شنو اللي باش يشنعهم. باش نحسب لثلاثة وباش يقوموا الكل، أتا نقول لك كيفاش باش يفيقوا. واحد، اثنين، ثلاثة. سليلة تغريد حسب عليه والله حتى الجو هي محلى الجثة، محلى بيتها يا معلم. هادي كرتاج. هذه يا حاج يا حاج، هاي هاي جاي هاي جاي هاي جاي هاي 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 جاي هاي. merci merci، يعطيكم الصحة، ميرسي والله محلاكم، خذيت بخاطري. فما راجل كبير سامحني قوست لك كروتك تعوج. محلاكم، سامحوني وميرسي، خذيتوا بخاطري ولا محلاكم، محلانا التوانسه، نحبوا نعملوا جو، ناخذ بخاطر بعضنا. ديك الصح حاجة هي وطليتي كيف ما قلت. انا الكدا الكل نعملوا فيه، نستناو فيه نتاع التواليت، قطعها التواليت، فرقعها. بارك الله على. C'est bon، مريقل. رقدت كي عملنا، كي رقدنا احنا، رقدت في التواليت، فرقعنا. جيبوا له ناس، قال لي جيبوا له ناس. مرحبا بك، محلاه جونا، محلاه جو سوسة، محلاه جو الصيف. عسول يا جماعة، تحية لكم والى اللقاء. يا حط فيهم partage. توصيني ديما على كسكروت شانيل، voilà، ديما تقول لي.